انتهاء الملحمة الكروية بين انتر وبرشلونة في ملعب المونجنيك ب3-3. مباراة كانت ممتعة جدا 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 من ناحية الأهداف. انتر يسجل، برشلونة يعدل، انتر يسجل، برشلونة يعدل. وافضل لاعب في المباراة عمكم يا البرشلونيين ديمفرايز. ديمفرايز ده لو ما تعب، لو ما جاء ارهاق، تقريبا جاء ارهاق، لو ما جاء ارهاق الزول ده كان هيخط الجون الرابع، كان هيخطه تعب ام الدفاع يا اخي. ديمفرايز ده في التحولات، لا ما شاء الله ما شاء الله، ما نسحره بوف كده، بتبقى باريلا استلم لف لقى دامفرايز قدام، يا حبيبي يلا قرش. في هدف الرابع اللي صنعه هو تقريبا، ايوه هو صنع الهدف الاول، جاب هدفين. شوف شوف يد اراوخو، شوف يد اراوخو، هل تتحسب يد اراوخو في جسم اللاعب في التسلل ولا ما تتحسب؟ اذا تتحسب فهذا هدف صحيح، سرقة. إذا كان اليد تتحسب فهذه سرقة. طبعا لاوتارو اليوم غايب، لاوتارو غايب جدا اوف برا المباراة. بس تحية لإنزاجي، تعلم يا انشيلوتي من إنزاجي، يعني إنزاجي ما يبدل تبديل ساي كده، ما يبدل كده، تحس إنه قاري المباراة قبل ما تبدأ ذاته. فإنتر إنتر إنتر خيالي، إنتر خيالي. أتوقع إنتر دخل في مباراة الإياب في سان سيرو.